كمي وعيلكم زي خبركم تخطاتلتنا نلومي عرب قطري استدالو زينا وشت هاجر نوصان حيزنا قريبنا لله مكتالكم زعدم سامسون هايليه كاندي نتوتات زينا هاجرا فستيفال إيرترا 2019 بوقع تخفيتهم بريزيدنت إسياس نبوليلوه قدامي منستر جابان الزراريبوم حاكوسيا أبات عن زنطفا حكاية ودابة سرحتنياتا سلطنة هيبوم من محدار قزاعات جبل طار عاقيتوان تصنح مركب إيران لغي قوام سيمين كوريان تساوعيت دوب كوريان تيغاتوم ديسيتاويان هاجرات سلامة وكيانوس أب إمامك كلمة ولوطي كالسبا معايك على تباحيلو هاجرا فستيفال إيرترا 2019 بحل صنعات بزبل تيما لو مع 16 حاسة أب ساعات نجوه ببريزيدنت إسياس أفوركي بوقع تخفيتهم أبتي أب قصر إكسبوز تخايد سنة سرعات لعلوة سبب سلطان من قسطن جنبارن أب إيرترا زمدبرم دبلوماسيات عدمات أجايشن كاب كلن زباتات هاجرنا زمتصو بأشحاد قصور تساتفتن ترخيبهم نيرام أبتا أجات أميت شعات بهيرات هاجرنا نبريزيدنت إسياسن مسؤول زمتصو أجايشن بياتاو موسيقى تلهيتن استسنية دمو أقاب لاجيرم لهم بريزيدنت إسياس بدحرزي نعدراشات مرئيت زوباتات مرئيت مهزن صنعان مرئيت قرصان قبعان مرئيت بريات تكالات الزناقعان مهارن مدبات تصانات قلعن مرئيت منسترتات كمون مرئيت مشطان مصحفتن እና ተዘዋወረ ኣብስተዓዘበሉ በአዕረብቲ መብርህ ተዋሂብዎም በዘይ ካዚ ኣብዳስ ዞባ ሰሜናዊ ቀይ ባሕሪ ንናይ ክብረ ኣጋይሽ ናይ ቁርሲ እንጉደት ተኻይዶም ኣብዚ ክሳብ 22 ነሓሰ ዝቕፅል ሃገራዊ ፌስቲቫል ዞባታት ዘለዎን ባህርያዊ ጸጋታት ዘንጸባርቃሉ ኣዳራሽ ምርኢት ركيا بهلا ورشاتات زقربلو ياتاوي تلهيتن موسيقان دكونا ابايتن علتاو منوابرو بهراتن زقربلو قشات سنطبباو وددرات مرئيت مهزن صنعان مرئيت قرصان قبان مدبات افاوياتا مرئيت بريات تكالات ازناغعن مهارن مدبات تصاناتن قلعن مرئيتن مشطان مصحفتن كالن زتقالل تحستو اب اغباب اقراربو فلينت قريبلهم بريزيدنت إسياس أفوركي مالي 15 نحاسة نفلي لوخ قدام منستر جابان تقبلوا الزراريبوم فلي لوخ قدام منستر جابان بريزيدنت محبر قطبة لمعاتن أفريقيا مستر توتسورو يانو كمون مختل منستر قديات وطعان برن أبال بيت مخرن أمباسادر يشوفومي أوكومورا زتعالى لهم أبتي أبدار شاقر استخايد ركب بريزيدنت إسياس جابان مستي أبزبانا تخصي تزلو حدش ناي سلامن متحبارن هواهو معبالة أفريقيا بحفشة معبالة زوارنا أفريقيا دما بفلاي عبي أبركتو كهلوات تثبيت كم زجبر بمتكاس إيرترا نخلت أو شركنتها ومدبات زدنفع ناي وفر عدلات كمون أبز مدايزي أبركتو نزجبرا ناي جابان بحتاو تكالاتن كم تتبابعن كم تقصلنا الرجاجيتهم بريزيدنت إسياسن فليلوخ جابانن بتوسخي أب مونغو إيرتران جابانن أبز اللاتات تمهرتي حبت عسان لمعات ماين كمون تحت أرزخ معبل أبز دله كلتا أوي متحبار أسبي حمتميايت موداتا دما نتي أب مززام نايزورحي أب جابان ككايد تثبيت زقبرلو حبراوي أخيبا أفريقان جابانن بزملكت حساب تلواويت فليلوخ جابان هاغورو كابزباو متحبار حليفة مس إيرتران زكايد شركنتاوي متحققاز نمدنفع زلوا دلون نتارقاقيتهم أب تركب وغن إيرترا منستر قديات وطاي هاتو عثمان صالح ترخيبون يروم أب زحلف عمل استأتاتو حدش كتابة نفين روبيلان أستات 9 مئتاوي تعوت من بارو بحفش هادما شفنا خطابة بدرجة هاجر 9 مئتاوي كم زبطحي سندات منستر عنا ينتصر أبزوان زدما هات منستري بدرجة هاجر وفري كتابة حمام انقصي ككايد مدلواتو أتصافي فلوم وكيل إرينا أماني التسباي تصبت أباد داليلو دانايت قبري هوت كتنبو بيعام ሚኒስትር ጥዕና ኣብ ዝመጽእ ወርሓት ሕዳርን ተሓሳስን ኣብ መላእ ሃገር ሓድሽ ክታበት ሕማም አንቅጺን መሃብ እኹል ምድላዋት ይገብር ከም ዘሎ ኣፍሊጡ ኣብቲ ሚኒስትሪ ሓላፊ ሃገራዊ መደብ ክታበት ኣቶ ቴድሮስ ይሕደጎ
ካብ ንዞባታት ተሰነይ ጎልጅ ሃይኮታ ፎርቶሳዋን ጎኝን ንዝመጹ ኣማሓደርትን ካልኦት ኣካላትን ብ13 ነሓሰ ኣብ ከተማ ተሰነይ ኣብ ዝሃቦ መደብ ስራሕዩ ብዛዕባቲ መደብን ተራ መሻርክትን ሰፊሕ መግለጺ ሂቦ ሕማም አንቀጺ ኣብ ከባቢ ቀናት ምድሪ ንዝርከባ 26 ሃገራት ኣፍሪቃ ከጥቅዕ ከም ዝጸንሐ ገለ ክፋል ሃገርና ድማ ኣብዚ ክልል ስለ ዝርከብ ሳሕቲ ተርእዮት ሕማም ምጽንሑ ዝጠቐሰ ኣቶ ቴድሮስ ነዚ ኣብ ጎረባብትና ሃገራት በቐጻሊ ዝኽሰት ሕማም ንምቁጽጻር ሚኒስትር ጥዕና ኣብዚ ዝተጠቕሰ ግዜ ካብ 1 ክሳብ 30 ዓመት ዝዕድሚኦም ኣስታት 3 ሚልዮን ሰባት ናይ ምኽታብ ውጥን ከም ዘለዎ ገሊጾም ከም ኩለነተን ኣብቲ ቀናት ምድሪ ዝርከባ ሃገራት ኣፍሪቃ ሃገራዊ ዘመተ ክታበት ካብ 1 ዓመት እስካብ 30 ዓመት ዕድመ ዘይበጽሑ ክፋል ናይቲ ሕብረተሰብ ክታበት ክባ ሓሲቦን ዘለዋ ንሕና እውን ናተን ኣካል ስለ ዝኾና ነዚ ክታበት እዚ ክካየድ መደብ ወፂዎ ኣሎ ማለት እዩ እቲ ቀንዲ ተግባር እዩ ከዓ ኣብ ወርሒ 11 ኣብ ወርሒ 12 ኣብ ክልተ ገጻት ተኸፋፊሉ ብሃገር ደረጃ ክታበት ክወሃብ እዩ እቲ መደብ ኣብ ውሽጢ ክልተ ሰሙን ኣብ ክልተ ገጻት ከም ዝትግበር ጠቂሱ ድማ ብዞባታት ደቡባውን ሰሜናውን ቄሕ ባህል ፈሊሙ ናብተን ካልኦት ዞባታት ከም ዝሰጋገር ኣረዲኡ ዳርጋ 70 ካብ 100 ናይቲ ህዝብና ከዓኒ ኣብ ጉለት ክታበት ክወስድ ትፅቢት ይግበረሉ ብቁፅሪ ክትሪኦ ከለኻ እውን ማዕረ 2.8 ሚልዮን ኣብ ዝኽሊ ዕድመ ዝርከቡ መንእሰያት ፍላይ ቆልዑት ከዓ ምስኦም ክታበት ፀረ ሕማም አንቅጽ ክኽተቡ እዮም እዚኦም ተኸቲቦም ከዓ እቲ ሕማምሲ ጨሪሱ ኣብ ኤርትራ ከም ዘይረአ ክኸውን እዩ ማለት እዩ ኣቶ ቴድሮስ ኣስዒቡ እቲ ክታበት ህዝቢ ብእኩብ ኣብ ዝነብረሉ ቦታታት ከም ኮሌጃት ማዓስከራትን ደሴታትን ከምኡውን ሰበኽሳግማዊ መናባብሮ ዝመርሑ ዜጋታት ኣብ ዘለውዎ ቦታታት እውን ከም ዝወሃብ ብምሕባር ተሳትፎ ህዝብን መሻርክትን ክዓዝዝ ተላብዩ እቶም ብጥሩንፋት ማዓስከር ዝቕመጡ ከም ወታደራት ይኾኑ ተማሃሮ ኣብ ተፈላለየ ደረጃታት ዘለዉ ኣብ ኮሌጃት ዘለዉ ኣብ ዩኒቨርሲቲታት ዘለዉ ዳርጋ ኩሉ እቲ ክልል ዕድመሲ ንብዙሓት ሰባት ስለ ዝሽፍን ናይ ኩላህና ምትሕባርን ምትሕጋዝን ክደሊ እዩ ናይ ሓባር ምትሕጋዝን ምትሕባርን እንተልዩ ከዓ እቲ ውፅኢት ኣዕጋቢ ከም ዝኸውን መደብ ክዕውት ከም ዝኸውን በዓል ሙሉእ ተስፋ እየ ኣብ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ ጋሽ ባርካ ሓላፊ ኣገልግሎት ጥዕና ኮምን ስድራ ቤትን ኣቶ ብርሃነ ኣብርሃ ብወገኑ ሳላቲ ብቐጻሊ ዝካየድ ጎስጓሳት ንቕሓት ነበርቲ ኣብ መዳይ ጥዕና ብምብራኹ ሸፈነ ክታበት ከም ዝዓበየ ብምጥቃስ ንዓወት ናይቲ መደብ ውህደት ምስራሕ ከም ዘድሊ ሓቢሮም በብዓመቱ ዝተኣታቱ ሓደሽቲ ክታበታት ክመጽእ ከለዋን ህዝቢ ኩሉ ግዜ ብዕቱብ ዝቕበሎ ኣብቲ ዝተባህለ ሰዓትን ግዜን መጽኡ ክታበት የካይድ ብመሰረት ከዓኒ እቲ ብሰንኪ ክታበት ክንከላኸሎም ንኽእል ሕማማት ከም ለበዳዊ ኮይኑ ዝረአ ዝነበረ ሕጂ እናጠፈ ኸይድ ኣሎ ማለት እዩ ኣብ መወዳእታ ተሳተፍቲ ንኣድማዕነት ወፍሪ ክታበት ጉዳይ መጓዓዝያ ብኣጋ ክሕሰበሉ ኣዘኻኺሮም ሕማም አንቀጺ ኣብ ሽፋን ሓንጎልን ፈሳሲ ዓንዲ ሕቖን ረኽሲ ብምፍጣር ክሳብ ሞት ዘብጽሕ ሓደገኛ ተመሓላላፊ ሕማም እዩ ሕማም አንቀጺ ብባክተርያ ዝመጽእ ሕማም ኮይኑ ሓንሳብ እንተደኣ ኣብቲ እኩብ ዘለዎ ሰብ ብፍላይ እንተኣትዩ ተላባዕ እዩ ኣብ ውሽጢ 24 ሰዓት ከዓ እቲ ዝሓመመ ሰብ ቅልጡፍ ስጉምቲ ወይ ከዓ ሬድኤት ተዘይግርካሉ ኣብ ሞት ደረጃ ክበጽሕ ይኽእል እዩ ኣብ ዝሓለፈ ዓመት ዝተኣታተወ ሓድሽ ክታበት ንፍዮን ሩቤላን ኣስታት 98 ሚእታዊት ብዓወት ከም እተሰላሰለ ብሓፈሻ ድማ ሸፈነ ክታበት ብደረጃ ሃገር 95 ሚእታዊት ከም ዝበጽሐ ሰነዳት ሚኒስትሪ ጥዕና የነጽር ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ኣብ ዕላማታት ኣህጉራዊ ሕጋጋት ጥዕና ዘተኮረ ካብ ዝተፈላለያ መሻርክቲ ትካላት ዝተሳተፍዎ ናይ 2 መዓልታት ስልጠና ወዲቦም ኣብቲ ብ9-10 ነሓሰ ኣብ ዓሰብ ዝተኻየደ ስልጠና ብዛዕባ ምፍታሽ መራኽብን ኣወሃህባ ወረቐት ምስክር ጥዕናን ጽሬትን ምርግጋጽ ብቕዓት መሳርሕታት ካብ እንስሳታት ናብ ሰብ ዝመሓላለፉ ሕማማትን ኣገባብ ምክልኻሎምን ከምኡውን ኣገዳስነት ሓበራዊ ስራሕ ካብቶም ኣተኪሮም ዝተዋህቦም ቀንዲ ዛዕባታት እዮም ነይሮም ዋና ዳይሬክተር ክፍሊ ማሕበራዊ ኣገልግሎት ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ኣቶ ሑመድ ሱርዓሊ እቲ ስልጠና ምስተኣቲናዮ ዘለና ሓድሽ መድረኽ ኣገዳስነቱ ዕዙዝ ምዃኑ ብምጥቃስ ከልናይቲ ካብ ሓሚምካ ሕክምና ተኸላኺልካ ጥዕና ዝብል መትከል ዝብገስ ስለ ዝኾነ ተሳተፍቲ ብዕቱብ ክሰርሑሉ ተላብዮም ሓላፊ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ኣቶ ኣሰፋው ነጋሲ ብወገኑ ኣብዚ ዓለም ናብ ሓንቲ ቁሸት ተቐይራትሉ ዘላ እዋን ሕማማት ምስ ምንቅስቓስ ሰባትን እንስሳታትን ብዝተፈላለዩ ኣገባባት ካብ ሃገር ናብ ሃገር እናተሳገሩ ዓቢ ብድሆ ይኾኑ ምህላዎም ብምሕባር ሚኒስትሪ ጥዕና ምስ መሻርክቱ ተዋሃሂዱ ዝገብሮ ዘሎ ቅድመ ምድላዋት ነቲ ሳዕቤናት ንምግታእ ዝዓለመ ምዃኑ ብሪሆም ኣብቲ ኣጋጣሚ ክኢላታት ውሸባ ሚኒስትሪ ጥዕና ኣብ መእተዊ ነቑጣታት ማለት ወደባት መዕርፎ ነፈርትን ናይ መሬት ኬላታትን ብዛዕባ ክግበሩ ዝግብኦም ጥንቃቐታት ዝርዝራዊ ሓበሬታ ሂቦም
ሃገራዊ ኮንፌደሬሽን ሰራሕተኛታት ኤርትራ ጨንፈር ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ብዳግመ ውደባ ንዝተመርጹ ሓደስተ ኣካያት ማሕበራት ሰራሕተኛታት ፋብሪካ ቸሜንቶ ትካል ውፅኢት ፕላስቲክ መፍረጨው ሆቴላት ዳህላግን ጉርጉስምን ኣብ ኣዋጅ ሕጊ ዕዮ ኤርትራ ኣመራርሓን ኣተሓሕዛን ጉዳያት ከምኡን ጉባኣትን መሰላትን ዘተኮረ ስልጠና ወዲቦም ኣመዛዝምቲ ብ1314 ናሓሰ ዝተዋህበ ስልጠና ሓላፋ ሃኮሰኤ ኣብቲ ዞባ ኣቶ ሃይለ ጴጥሮስ ሰራሕተኛታት ዝያዳ ኣፍረይትን ኣድማዕትን ንክኾኑ ቀጻሊ ስልጠናታት ከም ዝውደብ እዚ ድማ ኣካልናቱ ከም ዝኾነ ሓቢሮም ሕቶ ሰራሕተኛታት ካብ ቀዳምነታት ተሰሪዑ ክስራሓሉ ምጽንሑ ጠቂሱ ድማ ኣብ ጾታ ዝተመርኮሰ ኣድልዎ ክፍሊት ከይህሉ ካብቲ ዕቱብ ምክትታል ዝግበረሉ ከም ዝኾነ ብሪሆም ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ 1416 ሰራሕተኛታት ዝጥርንፋ 18 ማሕበራት ሰራሕተኛታት ተመስሪተን ኣብ ንጡፍ ስራሕ ከም ዘለዋ ነቲ ውዳብን ምስባሕ እውን ኣብ ንኡስ ዞባ ጊንዳዕ 4 ማሕበራት ቆይመን ከም ዘለዋን እቲ ጻዕሪ ቀጻሊ ምዃኑን ኣብቲ ኣጋጣሚ ተገሊጹ ኣብ ሓጋዝን ከባቢያን ካብ 8 ክሳብ 12 ናሓሰ ዝወቕዐ ብርቱዕ ዝናብ ኣብ ኣባይቲ ቤት ትምህርትን ጥሪትን ጉድኣት ኣውሪዶም በተለይትን መዓልትን ብዘይ ምቁራት ዝሃረመ ዝናብ ኣብ ሓውሲ ከተማ ሓጋዝ ዓሰርተታት ኣባይቲ ክዓንን ከሎ ዚንጎታቱ 4 መንበሪ ክፍልታት መምህራን ከም ተቐንጠጠ በቲ ሳዕቤናት ድማ 4 ሰባት ከቢድን ፎኩስን ማህሰይቲ ከም ዝወረዶም ወኪል ኤሪና ሓቢሮም ብዘይ ካዚ ኣብ ምምሕዳር ከባቢ ግላስ 70 ኣጓዱ ክዓንን ከሎ ኣብ ምምሕዳር ዓድፋካይ ድማ 12 ኣግማል ብውሕጅ ከም ተወስዱ ካብቲ ምምሕዳራት ከባቢ ዝተረኽበ ሓበሬታ ኣፍሊጦም ዜና ውሽጢ ሃገር ዛዚምና ንዜና ወፃኢ ክንምለሰኩም ኢና ምሳና ጽንሑ ምምሕዳር ግዛኣት ጀበል ጣርቕ ዓጊትዋ ንጸንሐ መርከብ ኢራን ትማል 15 ናሓሰ ኣማሲኡ ክለቃ ድሕሪ ምውሳኑ እታ መርከብ ሎም 16 ናሓሰ ካብ ማያዊ ግዛኣት ምምሕዳር ከም ዝወፀት ማዕከናት ዜና ገሊፀን እቲ ምምሕዳር ነስጉምቲ ዝወሰደ ነታ ብ4 ሓምለ ዝዓገታ መርከብ ኣብ ትሕቲ ቀይዲ ክትጸንሕ ብኣሜሪካ ንዝቐረበሉ ጠለብ ዕሽሽ ብምባል እዮም ምምሕዳር ግዛኣት ጀበል ጣርቕ ነታ መርከብ ከም ዝለቃ ዝገለጸ እቲ ጽዒናቶ ዝነበረት ልዕሊ 2 ሚልዮን ሊትሮ ነዳዲ ናብ ሶርያ ከም ዘየቕንዕ ካብ ሰብ እዚ ኢራን ናይ ጽሑፍ መረጋገጽ ድሕሪ ምርካቡ ከም ዝኾነ ፍሊጥሎም እታ መርከብ ኣብ መጻወቦ ጀበል ጣርቕ ብኣባላት ሓይሊ ባሕሪ ብሪጣንያ ከም እተዓግተት ይዝከር እታ ነዳዲ ጽዒና ዝነበረት መርከብ ኣብ ልዕሊ ሶርያ ጸኒዑ ንዘሎ እገዳ ብምትሓስ ናብታ ሃገር ተምርሕ ከም ዝነበረት እያ ብሪጣንያ ትኸስስ ይኹን እምበር 2 ሳምንቲ ድሕሪ ፍጻሜ ኣብ ልዕሊ መርከብ ነዳዲ ብሪጣንያ ተመሳሳሊ ናይ ምዕጋት ስጉምቲ ዝወሰደት ኢራን ነቲ ዝቐረበ ክሲ ነጺጋቶ እያ እቲ ክልተኣዊ ስጉምትታት ኣብ ማያት ወሽመጥ ዓረብ ብሓፈሻ መጻወቦ ጀበል ጣርቕ ድማ ብፍላይ ንዝተፈጥረ ጸጥታዊ ዘይምርግጋእ መሊሱ ከም ዘጋደዶ ናይ ቀረባ ተዓዘብቲ ይገልጹ ፕሬዚደንት ደቡብ ኮርያ ሙን ጃኢን ሃገሩ ምስ ሰሜን ኮርያ ዘሎ ፍልልያት ብምጽባብ ክሳብ 2045 ንክልቲአን ኮርያታት ንምሕባር ዝዓለመ ዲፕሎማሲያዊ ጻዕሪ ከቕጽለ ምዃኑ ብ15 ናሓሰ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ተመባጺዖም እንተኾነ ግን መንግስቲ ሰሜን ኮርያ ኣብ ዘውፅኦ ናይ መልሰ ግብሪ መግለጺ ንምብጻዕ ፕሬዚደንት ሙን ጃኢን ብምንጻግ ዳግም ምስ ደቡብ ኮርያ ኣብ ናይ ዘተ ጠረጴዛ ክቕመጥ ድሌት ከም ዘይብሉ ነጺሮም ኣፈኛ ኮሚቴ ሰላማዊ ሕብረት ናይ ሰሜን ኮርያ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ሃገሩ ደጋጊማ ከም ዝነጸገቶ ድሕሪ ደጊም ምስ ሰብ መዚ ደቡብ ኮርያ ንምዝርራብ ከም ዘይትደልን ትርጉም ኣልቦ ምዃኑን ኣፍሊጦም ሚኒስትሪ ሕብረት ክልቲአን ኮርያታት ናይ ደቡብ ኮርያ ብወገኑ ሰሜን ኮርያ ንሰላማዊ ሕብረት ክልቲአን ኮርያታትን ካብ ህላዊ ኒውክሌሳዊ ኣጽዋርን ተጻብኦታትን ናጻ ዝኾነ ሓውሲ ደሴት ኮርያን ምምስራትን ንዝካየድ ዘሎ ዲፕሎማሲያዊ ጻዕሪ ዝድግፍ ስጉምቲ ክትወስድ ይጸዊዖም ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ወሰናስን ማያዊ ግዝኣታት ዝተጀመረ ሓበራዊ ወተሃደራዊ ልምምድ ሰራዊት ደቡብ ኮርያን ኣሜሪካን ካብ ምድላዋት ንወራር ፈልያ ከም ዘይትሪኦ ብምግላጽ ኣትሪራ ክትኩንና ከም ጸንሐት ሰሜን ኮርያ ተቃውሞኣ ንምግላጽ 5 ተኸታታሊ ፈተነታት ናይ ሓጺር ርሕቀት ባለስቲካዊ ሚሳይል ከም ዘካየደት ዝፍለጥ እዮም ከም ማወጸልታናቱ ሎም 16 ናሓሰ ወጋሕታውን ክልተ ተመሳሳሊ ፈተነ ናብ ወሰናስን ማያዊ ግዝኣታ ኣካይዳላ ደቡብ ኮርያን ጃፓንን በብወገንን ኣብ ዘውፅኦ መግለጺ ነቲ ፈተነ ብምቅዋም ኣብ ልዕሊ ጸጥተአን ዝፈጥሮ ስግኣት ግን ከም ዘየለን ሓቢረን
مراحتي دسيتاويان هاجرات سلاماو وقيانوس كلماو لوطين مكلخالن عالماو مقاتن مقدالن ابز قرب امامك السمامعي كالون ثم مراحتي ب15 حسي ابدوباو الشنخ سلاماو وقيانوس اب اتركب دسيتاوت هاجر توبالو ابز كايدو عمتاوي هاجراتهم بزي قبلو اكل نزقرب امامك نصغوا ابز خل سممع كتامم كم زنبر تغليصوم 12 ساعات زقصلن مراحتي 18 دسيتاويان هاجرات سلاماو وقيانوس زتساتفون وعلى بمسرت حقاقات على زباو بوليس خوينو خصدق نزقربت تررت سقمتታት كم مصدا كم تخلف تحبيرهم دسيتاويان هاجرات سلاماو وقيانوس ان زايده بزمص زلو ملات بحري تخاتاتال بحريا وحدغاتات زيرغوت كليماوي كونتاتن علماو وعن صعبيناتون بخبيد بالوتات تصلين كم زلوا زغلص صبصبات ربحاتاتن بموغاد نت امامه ملو بملو كصدقو زي مخالن زحزن مخانو مست ጉዳይ ቅርበት ዘለዎም ተንተንቲ ይሕብሮም ሓደ ካብ ቀንድ መካትዕ ነጥብታት አባል ሃገራት ዕደና خሰል ይርከቦም ኣብ ዩጋንዳ መጠን መልከፍቲ ሕማም ዓሶ ምስናይ ዝሓለፈ ዓመት ክነጻጸር እንከሎ ኣብ 2019 ብልዕሊ 400 ከም ዝወሰኸ ጸብጻባት ጥዕናት ሃገር ሓቢሮም ብመሰረት ጸብጻባት በቲ ሕማም ናይ ዝተለኹ ሰባት ቁጽሪ ኣብ ዓመት እዚ 1.4 ሚልዮን በፂሑ ከም ዘሎ ኣማይት ካብኣቶም ድማ ከም ዝሞቱ ተፈሊጦም ብነሃር ዝውስኽ ዘሎ ብዝሒ ህዝቢ ከምኡውን ምንካይ ተጠቃምነት ናምስያ ገለ ካብቶም ጠንቅታት ምልባዓት ሕማም ምዃኖም ሰብ መዝ ሚኒስትር ጥዕና ዩጋንዳ ገሊጾም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ገለ ከባቢታት ዓለም مدهانيت زتصاورا طانطو يفاريا كم زلوا زحبر كيلاتات እዚ ተርየዚ ኣብ ዩጋንዳ ተኸሲቱ ከይህሉ ስጋቶም ገሊጾም ኣብ ዩጋንዳ ዓሶ ብፍላይ ኣብ ትሕቲ 5 ዓመት ዝዕድሚዮም ቆልዑ ሓደ ካብ ቀተልቲ ሕማማት ምዃኑ እዩ ዝጥቀስ ኣብ ሩስያ ህዝቢ ተመላለስ ነፋሪት ኣብ ጉዕዛኣ ድሕሪ ዘጋጠማ ፀገም ብህፁፅ ክትዓልብ ብዝተወስደ ስጉምቲ ልዕሊ 230 ተሳፈርትን ሰራሕተኛታትን ንስክላ ብሂወት ከም ዝደሓኑ ተቃሊሖም እቲ ሎም 15 ነሓሴ ኣብ ከተማ ሞስኮ ዘጋጠመ ክስተት እታ ነፋሪት ክትበርር ኣብ ጀመረትሉ ምስ ዕስለ ጨራሩ ድሕሪ ምግጫዋን ገለ ካብኣተን ኣብ ሞተርኣ ድሕሪ ምእታወን ይስዒቦም ወዲ 41 ዓመት መራሒ ናይታ ናብ ዞባ ክረምያ ተምርሕ ዝነበረት ነፋሪት ዝወሰዶ ናይ ድሕነት ስጉምቲ ካብ ሓያሎ ወገናት ብሓፈሻ ካብ መንግስት ሩስያ ድማ ብፍላይ አድናቆት ረኺብሎም እቲ ፓይሎት ነታ ነፋሪት ብቐጥታ ናብ ግራት ዕፉን ከም ተዓልብ ብምግባር ነቲ ናይ ድሕነት ስጉምቲ ወሲዶም ኣብታ አጋጣሚ 23 ሰባት ፎኩስ መቕሰልቲ ከም ዘጋጠሞም ሰመዝ መጓዓዝያ ኣየር ሩስያ ሓቢሮም هاجراو ማእከል ጠፈራዊ ምርምር ሩስያ ሮስኮሞስ ኣብ ጠፈራዊ ምርምር ዝሳተፍ ሓድሽ ሮቦት ማዕቢሎም እዚ ስካይቦት F850 ዝብል ስያመ ዝተዋህበ ሮቦት ኣብ ዙርያ ምድሪ ናብ ዝርከብ ኣህጉራዊ መደበር ጠፈራዊ ምርምር ተላይኹ ኣብ ዝተፈላለዩ ንጥፈታት ክሳተፍ ዘኽእል ምድላዋትን ምምዕባልን ይካየደሉ ከም ዘሎ ሰመዚ ናይቲ ማእከል ኣፍሊጦም ብመሰረት ሮስኮስሞስ እቲ ሮቦት ብዝተፈላለየ ንጥፈታት ናይ ምክያድ ብቕዓት እኳ እንተለዎ ነቲ ክዋፈረሉ ተወጢኑ ዘሎ ጠፈራዊ ምርምር ግና ብወድሰብ እናተኣለ ከካይዶ ምዃኑ ተፈሊጥሎም እቲ ሮቦት ዝመጽእ 22 ነሓሴ ናብ ኣህጉራዊ መደበር ጠፈራዊ ምርምር ክላኽ መደብ ከም ዘሎ ተፈሊጦም ناي لوم قطر زينا تزازيمو زخبركم تعذبتي سناي معلتي
سلام كم يتعكم كبرات عزب تعرضوا زينا سبورت ونو زينا زغرب لكم ميكال حدكم هاجرايتو كانت قدم بشكلتا إرترا تحت 23 عامة تمالا بقدامة مدرخ نايتي بنويش تور دي فرانس تطوع تور آفينر تبابع وطيت أمزقبا أبزناي تمالو وددر تقدم بقدامة مدرخ 228 كيلومتر زرحكوت وددر ما كايدوم أبزا مدرخ زياد تقدم دنمارك ماتياس جيرجنسن نعباي جوجلو غريفوا بمخادن 50 كرتن كاليس فيليان صيفوا بفصامه كبصح كيلو زتورفو تقدم تابزا كايرو قصوتا وددر دما انجليزيان تقدمتي ايتان هايترن توماس بيركوكن كالاين سالسين ترتاحيزوم مزاقو جيلا كابزات ويرتراون تقدمتي بينام غرماي مبل 20 يعقوب دوساي مبل 56 روبيل تولد مبل 216 تشعت دغنا 46 كايتن زدحاري هينوك مولو برهان مبل 240 كرتن مبل 250 كرتن ترتاز حزر ناتنا تسفاصين تمساسال غيزي كمتون زوزحو تقدمتي كوهابن كله دانيال هابتي ميكيال غن نظام درخ زيا كزاز مايكالن لوم زوددر زي بناي غانتانا غيزي وددر كقصلو ابزناي 30 كرتن نطوي 1 كيلومتر وددر يرتراون تقدمتي بقعتهم زمس كل وصيت كمزغب تسبيت تغبرلهم زي كم زيلن كله عمانيل غوريك جابير مس كلوبو دايمشن داتا ابو مخان اب تور بريغوس يساتفالو تمالاب سخيد ناي سالسام درخ وددر عمانيل كاب عود حدا دغن 10 كايت اندحيرو ابتاش عيترتا تسرعو وددرو فصيمو بمسرت خايد زولو وددرات كولومبيا تقدماي كلب اينوس ايفان راميرو نز وددر زي كمرحون كله عمانيل كا حدا دغن 7 كايت اندحيرو اب شامناي ترتا تسرعو يركب ابزو وددر زي عمانيل كاب منسيا تقدمتي اب سالساي ترتا تسرعو كونفدريشن كعسو غري ماكلاي مبرقان افريقا لومي نزفلم ناي تحت 15 عامت صوتاتا تملكتو ابزهابو مغلصي نخلنتناوي مدلاوات ايرترا زلو ادناقوت بمغدي وانا صحفيو نيكولاس موسيني غليصوم زي ابصاري ماسمراس تخايد غازيطو مغلصي وانا صحفي سيكافا ميستر نيكولاس موسيني اكايدت سيكافا تحت 15 عامت كرتشحنا 19 ميسس بيترا نوفيسن بريزيدنت هاغراو فدريشن كعسو غري ايرترا تو إسياس ابراهام ترخيبهم نيروم بريزيدنت هاغراو فدريشن كعسو غري ايرترا اتو إسياس ابزهابو مغلصي ايرترا نزود درزي زبقع مدلاوت كم زغبرت بمتقاس كله ايرترا وافقار كعسو غري نزود درات نمدما سبورتاو ጭነቱ كري تصويعو ميسس بيترا نوفيس بيجيديا علامه ناي زود درام الكتاب زهابتو حبريتا نتاب استفلالي هاغرات ناي زود بزلو ناي غراسروت وفرتان متبع مخانو بمغلاص اگداسنتو عب مخانو رديام وانا صحفي كونفدريشن كعسو غري ماكلاي مبرقان افريقا سيكافا مستر نيكولاس موسيني بوغنو زوددر اب مل افريقا زكاي زلو ناي فلما وددر بمخانو بزلو واگداسنتن علمان فلي مخانو بمبرا ايرترا نزوددر زي بكل مراوي نمنقار بقعت كويناس لسرغبت محبرو نزعدل زي كم زهابات عر مغلاص كسا حجي تخايدو بزلو كلنتناو مقربات عقب مخانو غليصوم ابزو وددر اب قدامي مدب زلو هاغرات ايرترا بروندي كينيا سودان سوماليان كونا اب كالاي مدب كاغران غانتاتات اوغندا رواندا دوب سودان ايثيوبيا تنزانيا تدلاديلنا لوام وددرات سيكافات 15 عامت لوم عربي بساعات تدحير غتراب صاري ماسمرا بزكايد كرتقطمات بوقعي كخفتيوم بز مسرت قدامي صوتا مونغو هاغرات كينيا سوماليان كون كلو اب كالاي صوتا دما انغاديت ايرترا انصار بروندي كتتصاوتيام كابزينا نايز وددرات كيوصانات مال هاغراو فدريشن كعسو غري ايرترا نخلوم نزناي سيكافا وددرات عود مغبار ابسمرا ترخيبهم زلو ابالاتن ديانو سيكافا ناي درار انغدوت غيروم ابتا غاطامي كوميشنر بالن سبورتن ايرترا امباسادور زمره تغله سيكافا ناب ساعات مواقر وريدو وددرو مسرعو ادناوت كم زغبو دحر مغلاص منغست ايرترا اتوددر جيميرو كساب زازم كله زدل كم زماله ارديوم كاب 19 ساعه 31 نحاسه كرتشحن 19 اب موروكو كابز انقد مبل 12 وددرات مال افريقيا مالت اول افريكان جيمز كرتشحن 19 زساتفا هاغرين كانتاتات ايرترا ناي مفناو سنه سرعه تخايدلن كوميشنر بالن سبورتن ايرترا امباسادور زمره تغله حالفتي كوميشن بالن سبورتن ايرترا هاغراوي كوميته اولمبيك وكلتا هاغراوين فدريشنات ابصرخ بلو تمال حمص 15 نحاسه نابالات هاغراوين غانتاتات قدم بشكلتا اتلتيكس سرقاتينس بادمنتون محمباسن تشزن تقبلو ابزفانو لاغاطام ازسمعو قال تخافالنت ايرترا ابتا هاغراو وددر بعودتا سبورت كب مبالو اب هاغر زلو عقم سبورتوان زر مخانو بمحبار ابتا زكايرو وددر بديسيبلين ستسنيت ودادانتن وصيتن كمزغبو تصبيت كمزغبر غليصوم بريزيدنت هاغراوي كوميته اولمبيك ايرترا تولو الفساي بيجيديو نتساتفنت ايرترا ابتا هاغراو وددر بزملكت ابزابو حبريتا ايرترا ابزا هاغراوي وددر بلعل وصايتات منغستي كامناي زحلف عامتات وددرات سوتافي بستفلي بشدش عودتا سبورت كمتساتف بمغلاص زي اغاطامزي اب مصاياب كل عودتا سبورت زهلو تودادانت بمعباي اب هاغراو وددرات زهلونا سوتافي عودتا سبورت بقصل كوسخن بلصات تكاتي سبورتاوان ببزحن عينتن فريم اب هاغراوي مدرخ سبورت سمو من سم هاغرو من زصوع سبورتاوان كسسونو درغيت كم سفتر
حبيرو إيرترا كاب 19 كساعة 31 نحس 2019 عم موروكو زنجر قطمات ملا أفريقيا بعورتات أتلتيكس قدم بشكلتها سرقتين بادمنتون محمباس تشيزن اتصاتف كوينا درون توددر زبقعوا أسلتنتن سبورتاون تمريصهم بحادة تطرنيفهم سروع اللمدات بمكياد مدلواتهم أتصايفهم كم زركبوا هاجراوي كوميتي أولمبيك إيرترا أبزهابو حبرتا وسيقو قليتو لهم كبرات عزبتن لهم استدالوا على توزينا سبورتس أبزي فتسم السلام